ننسخ من آیتن آغا چی بدل کو منگا یو آیات او ننسها یا ہیری کو یا او ننسها یا پریگی دونی بدلو ناترات لکو منگا بخیر منها و بہتر سرد دینا او مثلها آیا پا مثل دی علم تعلم آیات پوہنی ان اللہ یقیناً اللہ رب العزت علی کل شیء قدیر پہر یو شیوان قدرت و طاقت والدے علم تعلم آیات پوہنی ان اللہ چی یقیناً اللہ رب العزت لہو دی اللہ دا پار ملک السماوات والارض بادشاہی دا اسمانون و دزمکی دا وما لکم نشر تاسو دا پار من دون اللہ سوا دا اللہ نا من ولین سوک دوس ولا نسویر اور نسوک امدادی چلا اللہ مقابلہ کی رستا سو مدد کی ام تریدونا ام منقطعہ پمانا دبلو ام تریدونا بلکہ ارادہ لرئی تاسو ان تسألو رسولکم دا چی تاسو تپوسنو کئی دخل پیغمبرنا کما سویل موسیٰ لکسنگ چی تپوس کرشود موسیٰ علیہ السلام نا من قبلو مخیو پخوا ومن یتبدل الکفر ارغا چاچی بدل کے واغست کفر بالایمانی پا بدلی دی ایمان کی فقد دول سواء السبیل بے شک دے گمراہ شوے دے برابر لارنا ود کثیر من اہل الكتاب خوخ گنی دیر دا اہل کتابنا لو یردونکم دا چی واپس کی تاسو من بعد ایمانکم پس دی ایمان ستاسونا اے مومنانو کفارن کافران حسدن دو وجد حسدنا من عند انفسهم چی داد دے طرف دا نفسن دوینا من بعد ما پس داغنا تبین لهم الحق چی سرگن شد دویتا حق فعفو نو عفو کئی دویتا وصفحو او مختنو گرزوئی حتی یاتی اللہ بیامرہی تردی چراتلو کی اللہ بیامرہی پخپل فیصلے سرا و پخپل حکم سرا دا جہاد حکم رولیگی ان اللہ بے شکا اللہ رب العزت علی کل شیء قدیر پہر یو شیبان قدرت و طاقت والدے واقیم الصلاة پابندی کوئی پا مزمانے وآتو الزکاة ورکوئی زکاة وما تقدمو اغچوان دیولی گئی تاسو لانفسکم دخپلو زانن پارا من خیر اندسنی کئینا تجدوه اوب ممی دغ عمل یا داغی ثواب عند اللہ دا اللہ سرا ان اللہ بما تعملون بصیر بے شک اللہ پاسمانی چی تاسو عمل کوئی لدن کے